اوهان کي حيدرآباد مان اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي قاسم آباد جي اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گهر مان ملازم عثمان سومري جو لاش هٿ اچڻ واري معاملي بابت ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گرفتاري کان اڳ واري ڪچي ضمانت رد ڪري ڇڏي آهي. بلڪل ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا حيدرآباد مان قاسم آباد جي اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گهر مان ملازم جي لاش هٿ اچڻ واري معاملي بابت اوهان کي آگاهه ڪيون پيا ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گرفتاري کان اڳ واري ڪچي ضمانت رد ڪري ڇڏي آهي. اوهان کي آگاهي ڏيندا هلون اهم خبر آهي حيدرآباد مان قاسم آباد جي اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گهر مان ملازم عثمان سومري جي لاش هٿ اچڻ واري معاملي بابت ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گرفتاري کان اڳ واري ڪچي ضمانت رد ڪري ڇڏي آهي. تفصيل معلوم ڪنداسين نصير چنا کان. جي نصير. جي بلڪل قاسم آباد جي اڳوڻي مختيارڪار آهي ماجد خاصخيلي جي گهر مان ملازم عثمان سومري جي لاش هٿ اچڻ وارو معاملو آهي ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ اڳوڻي مختيارڪار ماجد خاصخيلي جي گرفتاري کان اڳ واري جيڪا ڪچي ضمانت هئي اها رد ڪري ڇڏي آهي. مان توهان کي ٻڌايان ته مهينو اڳ مختيارڪار ماجد خاصخيلي جي گهر مان پورهيت جو لاش هٿ آيو هو جنهن جو نوجوان جي وارثن ماجد خاصخيلي ۽ ان جي ڀاء تي ڪيس داخل ڪرايو هو جنهن کان پوء جيڪو مختيارڪار هيو ماجد خاصخيلي ان جي 2 لک روپين جي مچلڪن عيوض جيڪا ضمانت آهي اها پڻ منظور ڪرائي هئي پر عدالت جيڪو آهي ان جي ضمانت رد ڪري ڇڏي آهي. جي. ٺيڪ آهي نصير وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.